گیلغسه. سلام خدمت عزیزان صادق هوادار گیلغسه. خوشحالم یک سال دیگه است و وارد 5مین سال فعالیت گیلغسه باشیم. بی غلغش و بی مزد مواجب عاشقانه در جوار پرویزخان فکرآزاد و دیگر عزیزان نویسندگان کارگاه گیلغسه مارزبان ره و بزاعت خودمان هرچی تانستیم زحمت بکشیم، بازم کشیم و نتیجهش هم در آبان همین سال با حضور عزیزان مخاطب که از راه دور و نزدیک در هوای بارانی پاییزی قدم رنجه فرماسید و همزمان با رونمایی کتاب مجموعه داستان‌های گیلان در جشن آغاز 5مین سال فعالیت گیلغسه که در منطقه آزاد انزلی برگزار بست و شرکت بگودید نتیجهش هم بدهیم. البته در را خیلی گبانم بشنوستیم و که خواب و دل نگیریم چون دنیم اجر گبان نتنه عاشقانه جه خوشانه هدف و مقصد دوره کنید. نگیم هم یک کار کامل و همیشه تمام، اما قدمی که اوسادیم دو فردای دیگر فرهنگ گیلکی زبان میان خو ارزش پیدا خیلی بودن. بازم عاشقانه همی هدف پاسداری کنیم. همی هدف چیه؟ زنده نگاه داشتن زبان مادری یاهو ماری زبان. از همه عزیزانم که برای فرهنگ گیلان زحمت کشیدی واقعا تشکر کنیم که خوشان وقت بنایدی. خیلی استادای عزیزم سیدی که از اما سرتری خوشان دستم درد نکنه، اما را یاری بودید، همی دست بگیرید، هم دیگر هم را ماری زبان ها حمایت بکنید. بقول همی آقای فکرآزاد آخر گیلغسه تب بهانی که گیلکی بشنویم و گیلکی یاد بگیریم و گیلکی گپ بزنیم. شمی هموطن روزگار خوش.